نا تساݙے لائے عرفان کوڑ پیا مریندا ہے۔ عرفان کوڑ کونی پیا مریندا، عرفان دی حالت ݙیکھو، او عرفان کونی رہیا۔ اتھوں کڈھ ونڄو، اے کھا ویسن۔ کیا کراں، نہ انہاں دا غڑفہ ہے، نہ مانی پکاوݨ دا سکون ہے، نہ کتھاں سمݨ دا سکون ہے۔ انہاں دی حالت ذلیل تھی ڳئی ہے اتھاں۔ عرفان نواز، وقت ٹپ ویسی، ٹپ ویسی وقت انشاءاللہ۔ اٹھیا میں ننڈر وچوں، اڄاں سجھ ہݨ ابھریا ہے۔ تے بلائیں چائی ہتھیں چ کھڑا میں چا ݙیکھو۔ او ݙینہہ خالی کونی آ، بلا نہ ماراں ہندے، ہیٹھوں ٹریلی سبھوں نال اچی آ، بلا مار۔ پچھے ویندا ہاں مالکا اڳ تے۔ تساں کوئی لئی آہدا پیاں میں، کوئی توں کٹھ ہو جو۔ تھوڑا نبھا، ݙکھے وقت ٹپ ویسی، انشاءاللہ۔ جیوݨ دا پاݨی وی کونی، میں ذلیل تھی ڳیا جام اتھاں یار۔ جیکا مدد پہنچوے، میری مدد کرو، اتھوں رڳو میکوں کڈھو، بھلے پگھار ہی نہ ݙیوے، اتھوں کڈھو رڳو میکوں۔ ٻئے ہند کتھاں کیڑھا وی کم گھنڈو پیا کریساں، اتھوں کڈھو۔ پہاڑ وچ نہ کو ماݨھوں ہے، نہ چھیݨوں ہے، صرف ایہو مال ہی مال میرے نال گݙ ہے، ݙوہیں پاسے مال ہے، ٻیا کجھ وی کونی۔ تیݙی ویزا مال دی۔ جیڑھی مال وچھوں چڑھیے ویندن، کیڑھی مال بلائیں چڑھیاں ویندن، ڈیلی سبھوں نال اٹھدا ہاں، ایڑیاں بلائیں مریندا ہاں کھڑ ڈیلی۔ نہ خبر ہے ریتی ہے، نہ خبر ہے بلا ہے۔ اگر خبر ہووے نا، کالی ہووے تاں ہی خبر پوے تے بلا ہے اتھاں، آؤ ویلے اتھوں پاسا کراں میں۔ میݙے حال ذلیل تھی ڳئے نے، تمام تساں ݙیکھ سڳدے وے آپ ہی میݙے حال۔ میں روندا کھڑاں وس جو کون وی پیا روندا، میں مجبور تھی ڳیا، نہ مانی ملدی ہے، نہ پاݨی ملدا ہے، میں مجبور تھی ڳیا تمام، اتھاں کا شے نہیں ݙیندے۔ او اللہ مالک، نہ سمݨ دے لائق ہندھ ہے، نہ رلی ہے، ایہو ٹوال سر تے پیا ہی ہوا۔ سر کوں رڳو وچھیندا، باقی سڄا دھڑ میرا پیا ریتی جو ہوندا ہے، اتھائیں را اتھائیں۔ میݙی حالت تمام ذلیل تھی ڳئی ہے، میکوں اتھوں کڈھ ونڄو، مہربانی کرو، جو کو تھورا پہنچوے، میݙا ایہو کرو، میکوں اتھوں رڳو کڈھو تساں۔ ودا تھوڑا وقت ٹپ ویسی، انشاءاللہ ٹپ ویسی۔ مسئلہ کونی، مال چراوݨ کیا ہے، وݙی ڳالھ کانی، جبلیں چ مال چرا ویساں، پر رہی ڳالھ تے نہ سمݨ دا سکون ہے، نہ مانی پکاوݨ دا۔ ایں ریتی دا ریتی چ ہکڑی دیگڑی ہے، جیں چ چانہہ وی کڑھیندا، مانی وی پکیندا، بھاڄی وی ٹھہیندا، او کیویں ٹھہیندا ہوساں، تساں کوں خبر ہے، ٻکریاں کھڑدیاں ہی کینی، واڑ کونی۔ او انشاءاللہ تیکوں واڑ بݨوا ݙیسوں، جیکو پہنچے میری ایہا مدد کرو، میری توں جان رڳو چھڑایو تساں۔ ٹینشن نہ گھن میرا بھرا۔